یاور خستن ره فریاد، سرود خنن رهبر ره. ایت سرود در مایه محلت لعنوت، ایت مزمور جغوره پسرن، هیمان ازراهی غسیده. ای خداوند امین نجات خدا، شوند روج تی حضور میان ناره و گریه بکدم. می دعای بیشتر و می ناره توجه بکن. می زندگی پرج سختی و بلایی سه، می جان می لب فرسی، می جان درون رمق نمانسته بمرده منستن ببستم. ایتا بکشته منستن که گور بیسپرده ببسته، ایتا بمرده منستن که ده خاطر نوری و تی لطفه اونی سم نکنی. تو مرا ظلمات جلف جگا میان تودهی، تی غیز می رو سنگینی کنی، تی غیز توفان می دورور بگیفته، می آشنایان می جا دور کدی و اوشن می جا بیزار کدی. او جور گرفتار بستم که نتنم می آزادی ره ایتا چاره بیافم. می چومن اندر زیاد گریه بکده که خوب نیدینه. ای خداوند هر روز تی جا یاور خیم و می محتاج دست تی ور درازه کنم که می رو رحم بکنی. او وقت که بیمیرم دیتی یاور و معجزیان مرا چی بهره داره؟ او وقت چطور تنم تر ستایش بکنم؟ مگه اوشنه که قبر میان ایساده تنه تی محبت و وفا جگب بزند؟ یعنی تی معجزه او تاریک جگا میان بیده به؟ یعنی به ساکت دنیا میان جتی وفا و عدالت گبزین؟ ای خداوند تی ورجه فریاد زنم و یاور خیم. هر روز صبح تی حضور میان دعا کنم. چرا مرا بنایی و بوشویی و تی دیم میجا وگردنی؟ جوانی تا از رنج و مردن خطر میان دوبم و همیشه تی ور تنبی ببستم. تی پیل غیز مرا پریشان کده و تی ترس جا سسته بستم. تی غیز و تی جا زهل کدن تمام روز سیل منستن جی هر ور مرا دوره کنه. می جان و دیلان و رفیقانم می جا دوره کدی. ظلمات می تنا رفیقی سه.